السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غادي نحاولوا نقدموا درس ماتريس ابليكاسيون لينيير. دونك ماتريس درس جد مهم. دونك كيف ما شفنا في ليسباس فيكتوريال، شفنا ديمونسيون فيني، شفنا لي ماتريس. دونك هاد الكور غادي يجمع يعني 3 بارتي ديال الالجبر لينيير. دونك كيف ما يعني شفتوا امور ماشي صعيبه كيف ما كان كيتوقع لي كثير. دونك هذاك الشيء الالجبر لينيير كما قلت لكم في الاول راه ساهل. ان فوا غادي تحاول تركز فيه راه غيجيك الامور ساهله، فمتفقين. دونك كيف ما شفنا دابا غادي نشوفوا يعني اخر كور في الالجبر لينيير. دونك يعني شي حاجه اللي بسيطه بزاف. دونك على بركه الله نبداو الكور ديالنا. دونك برومييرمون غنشوفو غو دون فامي دو فيكتور. دونك الغو دون فامي دو فيكتور. دونك لي غو يلا غتكون يعني يلا سمعتو. دونك الغو ماشي شي حاجه صعيبه، اوكي. دونك نقراو ديفينيسيون غتفهموا. soit E un cas espace vectoriel et soit la famille V1, V2 jusqu'à Vn est une famille finie de E. Une famille finie de E. يعني شنو كنقول لكم ان le nombre de vecteurs fini يعني ماشي infini، اوكي. Le rang de la famille V1, V2, Vn est يعني هذه اللي غتكون تعقلوا عليها. rang كنكتبوا بحال هكا ار جي rang V1 jusqu'à Vn égale dimension يعني بعد فيكت لو في 1 في صاي. يعني هادي كنبسطوها في هادي، اوكي. دونك هادي غون لو في 1 في ان كنقول هي الديمونسيون ديال الفيكت ديال في 1 جيسكا في ان. دونك الديمونسيون هو البعد ديال لي فيكتور. دونك سي لا فيكتور ليبر دونك سا لو ليبر دونك الديمونسيون ايكالا لو نومبر دي فيكتور، اوكي. سينو غنقلبوا على فامي ليبر دون ان فامي سا et le dimension de l'effet égale le nombre de quoi deux éléments de la famille libre, ok. Donc une grande proposition. Le rang de V1 V2 jusqu'à Vn inférieur ou égal à 1 et supérieur ou égal à 0. donc ماشي يعني تشوف لي فيكتور ان فيكتور تقول بان لو رون ايكال 1 سي فو، اوكي. سي لي فامي ليبر دونك عندك الحق تقول 1 مي سينو غادي تقلب على فامي ليبر دون ان فامي سا اي لو رون لو نومبر دو زيليمون دون لا فامي ليبر، اوكي. اي سوبيريور ايكال ا 0. تري بيان. دونك لو رون toujours inférieur ou égal à le nombre des éléments de la famille est supérieur ou égal à 0. Si E est de dimension finie, alors rond de V1, V2 jusqu'à Vn inférieur ou égal à la dimension de E. Toujours parce que donc V1, V2, Vn appartiennent à E. Appartiennent à quoi? Appartiennent à E. Donc appartiennent à l'espace vectoriel E. Ok. Donc donc ça c'est famille génératrice de E. Donc n'implique pas donc le rang égal à n. C'est faux, ok. Si le rang égal à n, il y a n vecteur ça, donc le rang égal à n, c'est la famille libre. Donc on cherche la famille libre. Donc toujours في dimension, toujours une dimension de la famille libre. Maintenant نسميناها L inférieur ou égal à dimension de E ou la dimension de la base, ok. Donc toujours ou le cardinal يعني عدد les éléments, le nombre des éléments de la famille libre inférieur à la dimension de E, ok. Très bien. donc نعطيك اكزامبل يعني باش نفهموا شنو هو لو. باغ اكزامبل calculer le rang par exemple de E1, E2, E3 avec E1 égale à par exemple 1, 1, 0, E2 égale à quoi? Égale à par exemple 0, 0, 1 et E3 égale à par exemple 2, 2, 1. Ok. Bien, donc نخدمو l'exemple ديالنا. دونك نشوفو لو رون ديال E1 et 2 E3.
tel que يعني E1 égale à 1, 1, 0, E2 égale à 0, 1, 1, E3 égale à 2, 2, 1. Donc la famille ça, est-ce que libre? Non. Parce que on a E3 égale à 2 fois E1 plus E2. Ok? Donc le rond de E1, E2, E3 égale à le rond de E1 et E2. غنحيدو O3 علاش حيت O3 اصلا كتكتب كومبينيزون لينيير ديال O1 E2 دونك غنحيدوها. اوكي دائما فاش تلقى شي فيكتور كتكتب كومبينيزون لينيير دو فيكتور اولا دي زوتر فيكتور دونك كتحيدو من لي فيكتور. دونك لو رون دائما خصك تقلب على الديمونسيون يعني خصك تقلب على فامي ليبر. دونك صا E1 et 2 libre donc la dimension égale à 2 le nombre de éléments de la famille. Très bien. Car نختار ديال car E1 E2 non collinéaire. non collinéaire يعني هما ليبر. collinéaire هما لي. اوكي non collinéaire parce كيكون عندي جوج فيكتور non collinéaire راه هما لي يعني حرين. ليبر non collinéaire هي ليبر عفوا collinéaire هي لي. اوكي très bien. donc يعني كنتمنى تكونوا فهمتوا لو رون هي الديمونسيون دو لو فيك دو V1 jusqu'à V1. très bien. donc كتعقلوا على هادي مزيان. بروبوزيسيون ساهلين ماشي شي حاجه صعيبه. دونك دوزيامون غنشوفوا رون ديال ماتريس. هنا كنا شفنا رون ديال فيكتور دونك هنا غنشوفوا رون ديال ماتريس. دونك نقراو ديفينيسيون دو ديفينيسيون. première définition on définit le rond d'une matrice comme étant le rond de 6 vecteurs colonnes. نفس القضيه هنا كنا كنديرو يعني الفيكتور نفس القضيه يعني الماتريس غنشدو دوك الفيكتور كولون ديال الماتريس غندير لهم لوغو ديالهم. اوكي ماشي شي حاجه صعيبه. دونك باغ اكزومبل ماتريس 1 2 3 4 2 1 5 2 2 باغ اكزومبل ماتريس. اوكي دونك le rond de A égale à le rond de E1, E2, E3 avec E1. Il y a le vecteur colonne, donc 1, 2, 3. E2 égale à quoi? 4, 2, 1. Et E3 égale à quoi? 5, 2. صايب ماتريس قال لك كالكولي لو رون دو ماتريس خصك يعني تشوف لو رون ديال لي فيكتور كولون. صايب هذه هي الديفينيسيون. دونك دوزيام ديفينيسيون اون دي كين ماتريس échelonnée par rapport aux colonnes si le nombre de zéros commençant une colonne croît strictement colonne après colonne. donc نعاود نقراها. on dit qu'une matrice échelonnée par rapport aux colonnes si le nombre de 0 commençant une colonne croît strictement colonne après colonne. دونك يعني فقط باش تكونوا ما فهمتوهاش مزيان دونك غنفهمها مزيان. طيب دونك كنا كنقولوا ايشلوني بارابور لين في سيستيم لينيير كيفاش على هذا الشكل. ايشلوني بارابور لين دونك باغ اكزومبل a fois x plus py plus z égale à par exemple 2 par exemple. مثلا هنا نديرو 3 x plus y. اوكي ندير هنا 4 y plus z égale à par exemple 3 z de z par exemple égale à 4. هادي ايشلوني بارابور ا كوا بارابور ا لين بالنسبه لسيستيم لينيير. نفس القضيه يعني مع لي ماتريس. دونك كنقولوا هاد المره بارابور ا كولون يعني هذا كيفاش كتكتب مثلث او لو تريونغل على هذا الشكل. اوكي يعني هادي بارابور ا لين. دونك بارابور ا كولون العكس كيكون على هذا الشكل بحال هاد المثلث كنشدوه وكنقلبوه بحال هكا بحال اللي قلتي كنديروا الكومب اش كيقولوا لها كومبوزي ديال الماتريس. كتكومبوزي يعني كدير الماتريس بارابور ا لين ايشلوني بارابور لين وكدير الكومبوزي ديالها. اوكي دونك باغ اكزومبل
نعطيو باغ اكزومبل مثلا ça échelonné matrice échelonnée par rapport à colonne 1 1 1 2 1 0 0 0 2 هادي بارابور لا لاحظتو معايا كيكون هنا زيرو دي كرواسون. ها هما شنو قال لك بارابور ا كولون سي لو نومبر دو زيرو ها هما زيرو دي كرواسون كومونسون اون كولون كخوا ستريكتومون كولون ابري كولون يعني كيكون ستريكتومون يعني كخوا كرواسون دونك دي كرواسون دونك خصو يكون هنا زيرو بحال كرواسون دونك هنا واحد زيرو هنا جوج زيروات هنا خصو يكون 3 اولا 4 اكسيتيرا. دونك خصو يبقى زيرو لو نومبر دو زيرو ابري كولون من لا غوش للدغوات غادي وكيتزيد. اوكي قال لك كرواسون دونك كخوا ستريكتومون كخوا ستريكت ماشي تلقى مثلا 1 نو 1 2 من 2 3 ولا 4 ما غاديش تلقاه 2 ولا 3. اوكي دونك اون جينيرال كتكتب على هذا الشكل باغ اكزومبل بليز étoile donc étoile هنا 0 0 0 0 0 etc. très bien. donc ça coefficient non nul هاد بليس coefficient non nul étoile coefficient quelconque ماشي سوقي ولكن هنا يكونوا 0. اوكي هذه هي إيشلونية يعني كتكون على هاد الشكل تريونغل. دونك ça خصهم يكونوا نون نيل هنا كيلكونك تري بيان. اوكي دونك كنتمنى يعني نعطي عاوتاني اكزومبل حيت هادي ساهل. دونك يتحط كيستيون ساهل في هادي كيقول لك كالكيلي لو روند دي ماتريس كيعطيها لك مثلا ا ايكال سا ساهل. دونك كتستعمل يعني واحد الميثود اللي غنوري لكم دابا من بعد. دونك par exemple 2 2 4 4 0 0 2 2 1 0 0 0 1 par exemple. هنا ندير تقريبا 2 0 0 0. واش هادي ايشلوني بارابور كولون؟ نو باسكو هنا عندنا 3 3 0 3 0 دونك ماشي كروسونت. دونك mais ça wesh est-ce que échelonné par rapport au colon? Oui parce que on a 2 0 on a 3 0 donc ماشي مزيان. par exemple هادي ما كنطرح واش هادي échelonné par rapport à colon? oui donc هنا عندنا 1 3 oui ça par exemple 2 ça واش matrice échelonné par rapport à colon? oui ou non? oui car هنا عندنا 1 2 3 donc croissant strictement croissant. دونك كنتمنى يعني تكونوا فهمتوا. دونك نقرا البروبوزيسيون باش نعطي اكزومبل يعني باش ما تبقاش عندكم مشكل. راه الميثود راه كتبقى نفسه. اوكي واش ما كنتوش راجعتوا سيستيم لينيير سيروا راجعوا سيستيم لينيير شوفوا كيفاش كنديروا الميثود ديال بيفول كوست كيفاش كنحاولوا سيستيم ايشلوني. اوكي كنديروا هذوك سميتو باش نتفكر اوبيراسيون élémentaire عندنا اوبيراسيون élémentaire عندنا 3 اوبيراسيون élémentaire دونك تعقلوا عليهم مزيان. شونج دو هاد المره كنا كنديروها في لين شونج دو لين فاكتوري لين فوا سكالير نون نيل اي ملتيبلي اون لين avec sommé par ligne autre quelconque يعني سكالير quelconque. دونك هنا غنديرو بارابور ا كولون غنديرو سي اي reçoit سي جي يعني change de ligne CI reçoit lambda fois CI avec lambda différent 0 non nul et CI reçoit CI plus par exemple alpha باش ما نديروش lambda la même lambda alpha fois CG. très bien. donc هادو هما الاوبيراسيون élémentaire هادو اللي غنستعملو باش نجبدو لو رو دي ماتريس. دونك نقرا بروبوزيسيون لو رو دي ماتريس échelonné par rapport par colonne égale au nombre de colonnes non nul. ok donc غادي تحول
ماتريس عندك واحد الماتريس تحولها لماتريس ايشلوني وتحسب لي نومبر دي كولون نوني. باغ اكزومبل عندنا 2 4 اوكي 3 2 باغ اكزومبل اوكي. دونك ça 4 moins 2 fois ça. Donc 4 moins 4 0. Donc غتخلي première colonne غتخلي donc غدير deuxième colonne C2 moins 2 fois C1. Donc deuxième colonne ça. Donc 4 moins 4 0. Et 2 moins 6 égale à quoi? Égale à moins 4. Donc ça y est, donc ça, le nombre de colonnes non nulles 2. Donc le rond du matrice ça égale à quoi? Égale à 2. Très bien. Donc une proposition très facile. Donc on a pris l'exemple parce que le rond d'une matrice échelonnée par rapport aux colonnes égale au nombre de colonnes non nulles. Donc on a pris exemple maintenant de matrice taille 3 fois 3. Donc 1, 1, 2 par exemple. 4, 2, 3. Ok. 2, 2 par exemple 5. Donc هذا معايا شنو غندير؟ غنحتفظ بالبروميير كولون 1 1 2. دوزيام كولون غندير دوزيام كولون موان 4 فوا بروميير كولون. نكتب عليكم نكتب انا صغيره كنتمنى تكون بانت لكم سي 2 موان 4 سي 1. دونك 4 موان 4 0. علاش؟ باش نحيدو بروميير كويفيسيون اللي هو 4. 4 موان 4 0. 2 moins 4 égale à moins 2. 3 moins 4 égale à moins 1. Donc ce troisième colonne aussi, on dirait C3 moins 2 C1. علاش باش نحيدو 2 هنا ياك نحيدوها. دونك سامبليفي 2. دونك 2 moins 2 égale à 0. هنا راه دابا كتخيلوا معايا. دونك انا راه كنقول لكم هنا يعني بحال اللي قلت هنا ضربت هذا في 2 وغنقص وغندير سبتراكسيون. 2 moins 2 0. 5 non خصنا هنا 2 moins donc oui 5 moins 4 égale à 1. très bien صاي. دونك ما يمكنش لينا نزيد بزاف اكثر من هكا. علاش؟ حيت امتى غيكون ليا غنزيد؟ الا كانت مثلا هنا باغ اكزومبل هنا دو كويفيسيون نونيل هنا دو كويفيسيون نونيل. دونك غنديرو صا موان شي حاجه صا باش نحيد هذا اللي هنا. دونك نحيد هذا اللي هنا. دونك غنشوف لي نومبر دي كولون نونيل. دونك واش هادي matrice échelonnée par rapport au colonne? Oui. Donc le rond de matrice ça égale à quoi? Par exemple le A. Donc le rond de A égale à quoi? Égale à le nombre de colonnes non nulles. Donc 1, 2, 3. Donc égale à 3. فاش كنقول نيل شنو كنقصد بنيل؟ غتلقى 0 0 0 او 0 0 0 0. دونك كولون كامل فيه غير 0. اوكي هذاك هي كنقصد به كولون نيل. تري بيان. دونك نعطي دوزيام اكزومبل. نتمنى يعني تكونوا يعني الامور واضحه لحد الان. دونك باغ اكزومبل ماتريس دو تاي 4 فوا 4 ولا نديرو باغ اكزومبل 4 فوا 3. دونك 5 2 1 1. نديرو هنا 1 باش يكون ساهل داكشي. دونك 1 ندير 2 3 3 2 3 6 5 2. دونك خصنا نحولوها لاش شنو الماتريس échelonnée par rapport au colonne. Donc deuxième long moins deuxième colonne moins 2 fois première colonne. Donc نحتفظ بالpremière colonne 1 2 1 1. Donc ça 2 moins 2 0. 3 moins 4 moins 1. 3 moins 2 1. 2 moins 2 0. Ok. Donc troisième colonne moins 3 fois première colonne. 3 moins 3 0. 6 moins 6 3 moins 3 0. Donc 6 moins 6 0. 5 moins 3 2. 2 moins 3 moins 1. صاي ما نقدرش نزيد اكثر من هكا. علاش؟ حيت عندنا صافي ايشلوني بارابور كولون. دونك لو رون دو لا ماتريس A égale à quoi? Égale à 1 2 3.
دونك يعني فاش كيولي كالكولي لو غو دو ماتريس صافي الامور كتبان لي بانها واضحه. يعني نفس الاشياء غتبقاو ديروا. دونك غديروا لوبيراسيون اليمونتير بارابور كولون. اوكي باش تحولوا ماتريس ايشلوني بارابور كولون وتشوفوا لي نومبر دي كولون نوني صافي داك هو الغو. اوكي طيب دونك قبل ما ننسى مثلا عندك واحد لي فيكتور باغ اكزومبل وقال لك كتب لي لو تقدر تحولها للماتريس تحول هاد لي فيكتور كولون في لي ماتريس وتحسب لو غون ديال الماتريس وصافي راه هو لو غون ديال لي فيكتور. اوكي